السلام عليكم مرحبا بكم في فيديو جديد في الموديل amélioration du sol. Alors في les vidéos اللي فاتوا كملنا le chapitre 1 compactage du sol par les séances présentielles et aussi les vidéos en ligne. On commence par le chapitre 2 drainage et assèchement. Drainage et assèchement باين باللي titre باللي le problème c'est le problème هو l'existence de l'eau dans le sol. يعني l'existence تاع bien sûr تاع l'eau dans le sol. Bien sûr l'existence de l'eau ولا وجود الماء في le sol هو problème كبير. D'après Dr Ralph Peck, est un docteur en génie civil, bien sûr la spécialité mécanique des sols, non, géotechnique. La date de naissance, je pense, c'est 1921 au Canada. La date de décès en février 2008 les États-Unis. Bien sûr, le docteur Ralph Peck, d'expérience كبيرة في le domaine. Et à plusieurs occasions, il a fait commenter que la présence d'eau dans le sol a causé la plupart des problèmes géotechniques, bien sûr. Le docteur Ralph, toujours كان يقول باللي l'existence de l'eau dans le sol هو اللي يدير لنا les problèmes. هو اللي يدير لنا les problèmes. Pourquoi? Parce que l'existence de l'eau dans le sol avec un sol qui تكون عنده très faible perméabilité واش راح يكون عندنا surtout les sols dans les cas des sols cohérents à faible résistance راح يكون عندنا un problème de stabilité et un problème de tassement à long terme alors madame l'existence de l'eau dans le sol problème il faut les ingénieurs يلقاو des solutions. Bien sûr l'existence de l'eau باين باللي راح يكونوا les caractéristiques du sol نتاعك faible. Alors il faut modifier les conditions hydrauliques pour les différents types de sols et avec différentes méthodes d'amélioration. Ok, pour contrôler bien la pression de l'eau, pour modifier aussi l'écoulement et pour contrôler la pression de l'eau dans le sol par le changement تاع les conditions hydrauliques. Les changements باش يندار بدي méthodes d'amélioration pour le problème تاع l'existence de l'eau dans le sol. Ok. D'après les expériences اللي كانوا من قبل هاد لي بروبليم جيوتكنيك اللي يديرهم l'existence de l'eau قدروا les ingénieurs يكونتروليو la pression ou la présence ou l'action de le sol par les méthodes d'amélioration. Et alors l'ingénieur puisse être capable d'influer sur le comportement de sol d'une manière positive. Madame نقدروا نموديفيو les conditions hydrauliques, madame نقدروا نكونتروليو la pression de le sol, alors on peut améliorer les caractéristiques du sol. Et bien sûr l'ingénieur est capable باش ينفلويي على le comportement تاع le sol تاعو d'une manière positive par des méthodes. Bien sûr ce sont des méthodes spécifiques pour le problème هذايا. مادام رانا نحكيو على الدريناج et l'assèchement نحكيو على l'existence de le sol. D'après bien sûr docteur Ralph Peck قال لك بلي la majorité تاع les problèmes يجيو من واش؟ يجيو من la présence d'eau dans le sol. La majorité تاع les problèmes
واش يقدر يدير l'existence de لو سول؟ يقول لك les conséquences techniques les plus graves اللي يقدر يديرهم هذا l'eau de le sol. C'est la rupture des fondations. La rupture de fondation et aussi le glissement de terrain. Et le changement de volume. احنا كي نحكوا على لو شونجمون دو فوليم راح نحكوا على لو بروبليم روتري غونفلومون دو سول، وهذا واحد من لي بروبليم المعروفه في لا جيوتكنيك، سي الروتري والغونفلومون والسولافمون. باغ اكزومبل كيما تشوفوا هنا في الفوتو هذه، شوفوا مليح هذا السول بيان سور، في لو كا هذا صابل لاش باغ اكزومبل، او لو نيفو دو سول دو لو سول، هذا في لو كا ستاتيك باغ اكزومبل قبل ما يضرب لو سيزم، افون ان سيزم. ابري ان سيزم واش راح تشوفوا؟ واش راح تشوفوا؟ لو نيفو تاع الماء يطلع سو ليفي دو سوليسيتاسيون سيسميك، وراح يصرى لك ديفورماسيون على باز تاع باغ اكزومبل في الميزون هذا اللي هنايا. Et aussi, les conditions hydrauliques qui يكون la présence d'eau صابلاش plus la présence d'eau راح يكون عندنا le phénomène de liquéfaction اللي حكينا عليه من قبل في les sciences présentielles. Alors, l'existence de l'eau soit في le cas statique soit في le cas dynamique toujours يكون عندنا لنا des problèmes كبار. Ok. Alors لازم نلقاو لي سوليسيون، ولي سوليسيون بيان سور تلقاو باغ لي انجينيور اللي يقدروا يكونتروليو لو كومبورتمون بار لا موديفيكاسيون هيدروليك، يلعبوا على لي كونديسيون هيدروليك تاع لو سول، سوا في لاكسيون تاعو سوا في لا بريسيون تاعو، يقدروا يتحكموا فيه بهذ لي ميثود. اوكي، يقدروا يحسنوا في لي كاركتيرستيك تاع لو سول هذا، تاع لو سول تاع اللي يكون فيه الماء. اوكي. aussi pour les problèmes de glissement قلنا بلي la présence de l'eau تزيد في la probabilité باش يصرى لك glissement، ولا ممكن تاكسيليري الجليسمون هذا par la présence de l'eau، كيما هذا البروبليم هذايا. عندك طالي هنايا، عندك لو هنا في لاباز، بيان سور سو ليفي تاع لافويلمون وكذا. شوفوا مليح الماء بيان سور ياكل التراب، ومن بعد واش يصرى لك؟ شوفوا واش يصرى، راح يصرى لك جليسمون هذا وكل راح يجليسي ويروح، كيما في هاد البروبليم اللي هنايا سيتوياسيون انيسيال ها كيما راكم تشوفوا، ومن بعد لو كروز لو بيي دو طالي، يبدا الماء يحفر من التحت لو طالي نتاعك، ومن بعد طوب يصرى لك جليسمون دو طالي. اوكي، ليها قلنا حنايا بلي كيما نقولو حنا لي كونسيكونس لي غراف لي بلو غراف كوزي بار لا بريزونس دو، انه ثاني يدير لك لو غليسمون دو تيران بلوس لا رupture دي فونداسيون بلوس لا ليكيفاكسيون سو لي سوليسيتاسيون ديناميك. اوكي، بلا ما ننساو الطاسمون اللي يصرى ا لون تيرم. كاين ميثود تيقول لها لاسيشمون او لاسيشمون. كلمة لاسيشمون هذه واش اون arabe سي je pense هو التجفيف. L'assèchement est également une application courante où la nappe phréatique doit être tirée vers le bas pour permettre l'excavation. Pour permettre l'excavation. Alors, كما قلنا l'assèchement ou التجفيف en arabe est également une application courante où la nappe phréatique doit être tirée vers le bas. معناها le niveau de nappe phréatique راح نهبطوه للتحت، راح تصرى لنا ريدكسيون في لو نيفو دو لو. اوكي، صرنا ريدكسيون في لو نيفو دو، وهذا هو لو برانسيب تاع لي ميثود داسيشمون اون جينيرال اللي راح نحكوا عليهم في لي فيديو الجايين ان شاء الله. Alors pour permettre quoi? Pour permettre l'excavation avec une zone de travail sèche. L'assèchement انك تهبط في لو نيفو دو لو، اوكي، باش
تحفر في زون معينه اللي راح دير فيها لي طرافو نتاعك. بار اكزومبل في هذا لو فيديو كما راكم تشوفوا هنايا لاساشمون دار بلي بومب، راكم تشوفوا هاد لي بومب تمشي اوتوماتيكمون، كل ما يزيد في لو نيفو تاع الفرياتيك هو يمشي يدير يهبط لو نيفو تاع الماء، يحصل لنا ريديكسيون لو نيفو دو. البرانسيب هذا هو لو برانسيب تاع لي ميثود داساشمون. وهذه هي لا زون من بعد يدير لها اكسكافاسيون، ستار يحفر هنايا باش يدير لي طرافو نتاعو. اوكي، هذه راهي ما هي الا انتروديكسيون في لو شابيتر هذايا. بون بور لي ميثود داساشمون اون كومونس باغ لي ميثود داساشمون تاع لو شابيتر هذا اللي هما بيان سور لي ميثود داساشمون دي ميثود سون دي ميثود داميليوراسيون دي سول حتى هما. راح نحكيو في لو شابيتر دريناج et assèchement on commence par les méthodes d'assèchement. Alors, le type de méthode d'assèchement utilisé pour tout projet ou pour résoudre un ou plusieurs objectifs d'amélioration hydraulique dépendra en grande partie de la différence d'altitude entre la source et l'élimination. C'est-à-dire, la source تاع الماء هذا منين وين dépend في la source تاع bien sûr de l'eau et aussi le niveau اللي حاب تليميني فيه l'existence de l'eau. OK. لي ميثود داساشمون ديبون في هاد كيما نقولوا حنايا في البارتي هذه الاولى. اي اوسي باغ لا بيرميابيليتي بحاجه باينه مادام ليكزيستونس لو كيما نقولوا حنايا البارامتر دو بيرميابيليتي راح يكون عنده رول كبير، راح يكون عنده رول كبير. اوكي بيان سور il existe diverses méthodes d'assèchement. Les méthodes d'assèchement هادو فيها قداه الميثود بيان سور هما دي ميثود d'amélioration des sols نحكوا عليهم في لي فيديو الجايين ان شاء الله. الوغ في الفيديو هذا ما درنا الا انتروداكسيون لي ميثود داساشمون، عرفنا باللي البروبليم الكبير في لا جيوتكنيك هو لا بريزونس دو لو سول اي اوسي وشنو هما لي ديغا اللي يقدر يديرهم، وعرفنا باللي لي زانجينيور حاجه لي زانجينيور ستادي لي شيرشور اي اوسي لقاو قداه الميثود بوغ améliorer le sol تاعنا pour améliorer par كيما نقولوا حنايا كي كونتروليو ليكولمون تاع لو سول نتاعنا ولا يقدروا يليمينيوه اذا لقاو. وحكينا درنا انتروديكسيون على لاساشمون، عرفنا لو برينسيپ داساشمون، عرفنا بلي لاساشمون هذا فيه قداه الميثود نشوفوهم ان شاء الله في لي فيديو الجايين. نتمنى ان شاء الله تكون الامور واضحه، هذه ما هي الا انتروديكسيون، وان شاء الله كي ندخلوا في لي ميثود الجايين ان شاء الله تبدا توضح الامور. بيان سور مش غندخلوا في الديتاي تاع تو لي ميثود مع التفرا، وانما نحكيو على لو برانسيپ نتاعهم با بليس. الوغ نتمنى الامور تكون مفهومه ونتلاقاو ان شاء الله في لي فيديو الجايين. بون كوراج.